السلام علیکم دوستو بھراوو، پروگرام چھپے رستم دے نال تہاݙا بھرا قدیر شجاع آبادی دیسی ماحول چھپے رستم دے سٹوڈیو توں اڄ ول حاضر ہے۔ دوستو، اڄ محفل سڄݨاں دی، دوستاں دی، تے گلوکار جناب عبدالغفار جانی، نہ رکھساں پیار نشانی تے نہ راہویں توں ارمانی۔ ارمانی گروپ دا اے سربراہ جناب عبدالغفار جانی صاحب۔ تے اڄ ول جیڑھا گیت لکھیا پئے ساݙے بھرا سلیم صاحب وی ٻہوں اچھا شاعر، کمال شاعر۔ تے اوں اڄ ول ملیر دا گلہ کیتے، کیونکہ گلہ کرݨا جائز ہے، ملیر نال، مساتی نال گلہ جائز بݨدے۔ میرا بھرا شاہد جیڑھا کراچی توں ساݙا پروگرام ݙیہدا ٻیٹھے، ملک عرفان کراچی توں، عبدالغفار کراچی توں، ملک سیم شجاع آباد توں، ملک سیم ملتان توں، اے سارے سڄݨ جیڑھے ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، اے تہاݙے محبتاں ہن۔ تنویر سعودی عرب توں، حاجی سلیم، حاجی امین صاحب، حاجی اشرف صاحب مدینے پاک توں ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، تہاݙے محبتاں ہن۔ دوستو، اے عبدالغفار جانی، ایندے کنے ذرا ایویں ڳالھ مہاڑ کریسوں، ایویں تھوڑا مختصر تعارف، تے اوں توں بعد ول تساں ایویں یوٹیوب تے ونڄو تے تساں ایویں لنک دی گھنٹی وڄاؤ تے میں ذرا تعارف کرا گھناں۔ جی غفار جانی صاحب۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، اڄ ول کیڑھا گیت سݨیندے پئے سڄݨاں کوں؟ اڄ سئیں سلیم صیفی صاحب ساکوں گیت لکھ کے ݙتے سئیں۔ اچھا سئیں۔ ملیر دے بغیر، ملیر دے بارے سئیں۔ اچھا، تہاکوں کݙی ملیر نال محبت تھئی ہے؟ جی، سئیں میرا ملیر تے میرے پاسے دے نال ٻیٹھے تھیا۔ صدقے تھیواں، ہی ملیر نال تھئی ہے؟ جی، جی۔ ڳالھ او ہے۔ جی۔ تے ول اڄ سٹوڈیو دیسی کیویں لڳدا پئے تہاکوں؟ سئیں، بڑا وی آئی پی ماحول لڳدا پئے سئیں۔ اساں بڑے بڑے جئیں تے ڳئے، لیکن ایں سویں چس نہیں ہے۔ اے جیڑھا چھپے رستم دا ماحول سٹوڈیو پسند ہے؟ بہت اچھا ہے، بہت بہترین۔ جی دوستو، عبدالغفار جانی صاحب، خوبصورت آواز، خوبصورت ڳل دا استعمال کرݨ، ساݙے شجاع آباد دا نامور یعنی کہ گلوکار وی ہے، لیکن اڄ انہاں دی خوبصورت آواز سݨسوں تے ول تساں ونڄݨا کائنی۔ اے عید دا سپیشل شو ہے تے تہاݙا بھرا قدیر شجاع آبادی تے آئے رمضان بھرا کوڑے خاں، جیڑھا ڈھول کوں ٹن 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 کریندے تے ساݙا بھرا پچھوں ملیر جانی دا ٻیٹھے وے۔ تے ول اے تے ول خیر میرا بھرا چھوٹا ہے نا، ہر محفل تے میرے نال ہوندے۔ جی دوستو، ماشاءاللہ سئیں ول شروع تھیوو۔ چلدی ریل ہووے، تے او خوش قسمت ہے، وے جیندا یار ملیر ہووے۔ اے ملیر دی ڳالھ ہے۔ تے اساں دل ہے ملیر نال لایا۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ ہے۔ اچھا، ملیر دی ڳالھ سݨ کے بعد۔ اساں دل ہے ملیر نال لایا، نال دل نال دل وٹوایا، ملیر سواں یار کائنی، کوئی ایجھا مزیدار کائنی۔ اساں دل ہے ملیر نال لایا، او نال دل نال دل وٹوایا، ملیر سواں یار کائنی، کوئی ایجھا من ٹھار کائنی۔ ملیر ساݙی جند ہے، ملیر ساݙی جان ہے، ٹردا ہے نال میݙے جڳ پریشان ہے۔ ملیر میݙی جند ہے، ملیر میݙی جان ہے، ٹردا ہے نال میݙے جڳ پریشان ہے۔ اوئے باجھوں اوندے میں کوئی وی نی بھایا، باجھوں اوندے میکوں کوئی وی نی بھایا، کوئی ایجھا من ٹھار کائنی، ملیر سواں یار کائنی۔ اساں دل ہے ملیر نال لایا، او نال دل نال دل وٹوایا، ملیر سواں یار کائنی، ملیر سواں یار کائنی۔ ملیر دے بغیر ہݨ ساکوں کوئی بھاندا نی، باجھوں اوندے ہک پل دل ہݨ رہندا نی۔ ملیر دے بغیر ہݨ ساکوں کوئی بھاندا نی، ٻاجھوں اوندے ہک پل دل ہݨ رہندا نی۔ او کہیں ٻئے کوں نی اپݨا بݨایا، کہیں ٻئے کوں نی اپݨا بݨایا، کوئی اوجھاں تابعدار کائنی۔ ملیر سوا یار کائنی، اساں دل ہے ملیر نال لایا، او نال دل نال دل وٹوایا، ملیر سوا یار کوئی نہیں، ملیر سوا یار کائنی۔ قدیر بھائی، سلیم صیفی صاحب کیا آہدن، ملیر کوں کیا آہدن؟ مصرعے توجہ سئیں۔ ملیر دیاں راہواں اتے پلکاں وچھیساں میں، نکا نکا حال ݙیساں پکھیاں جھلیساں میں۔ ملیر دیاں راہواں اتے پلکاں وچھیساں میں، نکا نکا حال ݙیساں پکھیاں جھلیساں میں۔ ہے سلیم صیفی جڳ ازمایا، ہے سلیم صیفی جڳ ازمایا، کوئی ایجھا مزیدار کائنی۔ ملیر سوا یار کائنی، اساں دل ہے ملیر نال لایا، او نال دل نال دل وٹوایا، ملیر سوا یار کائنی، کوئی ایجھا تابعدار کائنی، کوئی ایجھا تابعدار کائنی۔ اوئے دھاڑ اوئے، ول دھاڑ اوئے، ملیر دی ڳالھ آ ڳئی ہے۔ صدقے تھیواں، خوش قسمت نے جنہاں دے ملیر نال محبتاں تھیاں۔ تے ول لڳدے تیݙی بھڄ ڳئی ہے۔ خیر، کوئی ڳالھ تھیندا رہندے۔ جی دوستو، پروگرام دے وچ چھپر رستم دے سپیشل پروگرام ہئی تے سڄݨاں دے نال ٻیٹھے ہاسے تے ڳانا سلیم صیفی دا تے گلوکار عبدالغفار جانی صاحب۔ اے محبتاں ونڈیندے ٻیٹھے ہن، ملیر دی ڳالھ ہی کریندے ٻیٹھے ہن۔ جی شاہد بھرا، پروگرام کیویں لڳے؟ عرفان بھائی، سیم صاحب، ٻولو تاں سہی یار، پروگرام کیویں لڳے؟ جی دوستو، محبتاں ونڈیسو، یوٹیوب تے سے کو ذرا لنک ایویں کریسو تے رمضان کوڑے خان جے ڈھول کیتے، کمال کیتے تے انہاں دوستاں دے تلے نمبر ہوسن۔ ان نمبر تے ڳالھ مہاڑ کریسو، انہاں دا حوصلہ ودھیسو۔ کوئی خوشی ہووے تہاݙے پاسے، کوئی شادی ہووے، کوئی سالگرہ ہووے، کہیں دا ڄمݨا ہووے، کہیں دا سمݨا ہووے، تے انہاں کوں ضرور یاد کریسو۔ جی دوستو، پروگرام چھپر رستم دے نال تہاݙا بھرا، اے غلط نہ سمجھو کہ سمݨا کیا ہوندے۔ خوشی کر انسان سب میں ستا پیا ݙیکھو۔ مطلب ہک نگاہ خود ڈھول وڄدا پیا ہوندے۔ جی دوستو، پروگرام چھپر رستم دے نال تہاݙا بھرا قدیر شجاع آبادی، سپیشل شو چھپر رستم تے دیسی سٹوڈیو دے وچوں اڄ اجازت گھنسوں۔ اللہ سوہݨے دی امان۔